کراچی ءِ دمگ ملیر گلشن عمیر ءِ نزیک ءَ ڈمپر ءُ موٹر سائیکل ڈک ورگ ءِ آسرا موٹر سائیکل سوار بیران ءُ دو مردم ٹپی۔ بیران ءُ ٹپی بوتگیں مردم جناح اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ گھوٹکی ءَ گڈو انٹرچینج ءِ نزیک ءَ گڈو کشمور لنک روڈ ءِ سرا سلاہ بندیں ڈونگاں مسافر کوچ ءِ سرا ارش کتگ۔ تیرگواری ءِ آسرا ڈرائیور ءَ ہوار بازیں مسافر ٹپی۔ بلوچستان ءَ ریلوے سروس یک روچے واستہ معطل کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا ناگزیر وجوہات ءِ سبب ءَ، ریلوے حکام ءِ ردا ناگیگ وجوہات ءِ سبب ءَ مروچی کوئٹہ چہ پشاور روکی جعفر ایکسپریس ءُ کوئٹہ چہ کراچی روکی بولان میل چلائینگ نہ بیت، چوشکہ کوئٹہ چہ چمن روکی چمن پیسنجر ٹرین ہم معطل کنگ بوتگ۔ کراچی ءُ بلوچستان ءِ جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ بوتگ۔ زمین چنڈ ءَ ہچ وڑیں جانی ءُ مالی تاوان نہ بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ دمگ وندر، حب، گڈانی ءُ سونامی ءَ ہم زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ ترندی 5.2، جہلانکی 12 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان ءِ درچ ءَ بلدیاتی گچینکاریانی نیام ءَ باضابطہ اخلاقی ہلاپ ورزی ءِ سرا کاروائی کنگ بوتگ۔ ڈسٹرکٹ مانیٹرنگ افسر ءَ مانیٹرنگ افسر ءِ رپورٹ ءِ بنیاد ءِ سرا جے یو آئی ءِ بلدیاتی امیدوار عبدالقدوس ءَ نوٹس شنگ کتگ۔ پاکستان ءُ ازبکستان ءِ نیام ءَ ترجیحی تجارتی معاہدہ پی ٹی اے ءِ توسیع ءِ سرا تپاک بوتگ۔ اے دو نیمگی تجارت ءُ سرمایہ کاری ءِ فروغ ءِ نیمگ ءَ یک اہم پیشرفتے۔ سرکار ءَ پٹرول مصنوعات ءِ نہاداں رد ءُ بدل کنگ ءِ جار جتگ۔ ہالانی ردا سرکار ءَ پٹرولیم ءِ نہاداں برجاہ دارگ ءِ فیصلہ کتگ۔ چریشی ءَ پد پٹرول ءِ نہاد ءَ 263 کلدار 65 پیسہ لیٹرے بہا بیت۔ آرمی پبلک اسکول پشاور ءِ ویل ءَ 11 سال سرجم بوتگ۔ 16 دسمبر 2014 ناشرکاراں پشاور ءِ وسک روڈ ءَ آرمی پبلک اسکول ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ اسکول ءِ پرنسپل، اسٹاف ءُ باسکاں ہوار 140 ءَ چہ گیش چک بیران بوتگ۔